اڄ کیویں جگاڑ لائے سے؟ ہاں۔ پرلا اکھیں منسی ودا۔ پٹرول یا ہک ٹین تیں گھنݨی ہے، ہک میں گھنݨی ہے۔ واہ واہ، او کیویں؟ پٹرول دیاں کیہاں کتنے مہانگیاں ہن۔ محنت میں کیتی ہے، جگاڑ میں لائے، پرلا اکھیں ملائیاں ودا سے حالی تک وے۔ توں کیویں گھن ویسیں؟ اساں للیاں دے ٻال ہیں۔ برے اساں کوئی مسلیاں دے ٻال ہیں۔ میں اوکوں ویندا ݙسیندا، او تیݙی بودی بݨیسی، اے کیریں ݙوہیں چا ویسی۔ اچھا اچھا بھائی جان، انہاں کوں ݙسیں نا، ݙو حصے توں گھنیں، ہک حصہ میں گھنساں۔ اچھا ٹھیک ہے سنگتی، ہݨ چا ڄلیں کوئی۔ ہاں بھائی جان، کتھاں آندا پئے؟ سویل دا کتھاں رہ ڳیا ہݨ تئیں؟ شرم نہیں آندی تیکوں؟ ابا سݙیندا پئے سویل دا۔ کتھاں ڳیا ہاویں؟ مرے چھتا تھیا کھڑی پئیں، پاݨی بھر آیاں کینے اچ۔ اللہ تیکوں گھنی، سویر دا کم کر کر مر ویندے تے توں اتھاں آ کے بدمعاش بݨدا پئیں۔ پھڑکے کیتھن کینا، کینا تاں کائنی۔ بھائی جان، اتھاں ہی ہے، ہݨے میں بھر کے آیاں۔ اچھا، توں میکوں لاری تے لیندا پیا ہاویں، تیکوں پتہ کائنی، تیݙا بھرا برانڈ ہے پیا، توں میکوں چونا لیندا پیا ہاویں، توں ڳیا ہونڈے تے، ابے دا ہونڈا ہے، چکر لاوݨ ڳیا ہاویں، ہݨ آکھدے میں پاݨی بھرݨ ڳیا ہامی۔ بھائی جان، میکوں ایں ہونڈے دی ٹینکی دی قسم ہے، میں ہݨے بھر کے رکھے۔ تے فقیر چا ڳن کیویں؟ شاید کوئی فقیر ہوسن۔ تیݙی بودی میں بݨینداں، ہونڈا میکوں ݙے، توں اتھوں کھسکݨ والا کر، وݙا آیا ہونڈے تے چڑھݨ والا، ونڄ کینا ڳول کے میݙے گھر آویں، نہ تاں نہ آویں۔